اڄ رات ماء ۽ سئوٽ پارو ڏين ٿا. صرف گوڙ تي پارو ڏجو. گوڙ ڇڏي ڪري ڪا ٻي شرارت نه ڪجو. بابا اهو منصور خان وري هروڀرو پاڻ کي معتبر ٿو سمجهي. ڳوٺ ۽ شهر ۾ ڪو فرق ئي نٿو رکي. وڏو پاڻ کي مسيحا ٿو سمجهي. مير سائين ڪيئي اهڙا آيا، ڪيئي ويا، انهن بدلاء آندو جو هي بدلاء آڻيندو. ٻيو مڙئي خير آ. ڇا ٿا سمجهو ته اسان هن قوم کي بيدار ڪرڻ ۾ ڪامياب وينداسين جا هن قوم کي ظلم سهڻ جي عادت ٿي چڪي آهي. مون کي اها ڳالهه سمجهه ۾ ئي ڪونه ٿي اچي ته تون هن شيطان ماڻهوء جي دوکي ۾ ڪيئن اچي ويو هئين. توکي اها خبر ناهي ته ڇاپي وقت اسان جي مٿان ڇا گذريو آ؟ گهر ۾ انهن ڪو به قيمتي سامان ناهي ڇڏيو، جيڪو پاڻ سان گڏ کنيون هلون. پوء هتي اسان اجايا بيٺا آهيون سوٽ، اسان کي هلڻ کپي. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽيء ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.